بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله، كتاب الطهارة. عن عبد الله بن عمرو بن العاص وأبي هريرة وعائشة رضي الله عنهم قالوا: قال رسول الله صلى الله عليه وسلم: ويل للأعقاب من النار. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا توضأ أحدكم فليجعل في أنفه ماء ثم لينتثر، ومن استجمر فليوتر، وإذا استيقظ أحدكم من نومه فليغسل يديه قبل أن يدخلهما في الإناء ثلاثا، فإن أحدكم لا يدري أين باتت يده. اے کتاب عمدۃ الاحکام، کتاب الطہارہ، پاکی ءِ بابا ما وانگا ایں۔ اور مرچی انشاءاللہ ما شما اے اللہ ءِ توفیق ءَ سیمی حدیث ءَ شروع کنیں، سیمی حدیث ءَ وانیں۔ تو اے حدیث واجہ عبداللہ بن عمرو بن عاص اور واجہ ابو ہریرہ اور بی بی عائشہ رضی اللہ عنہم، اے درستیں حدیث روایت کتا۔ ہمے یکیں حدیث چہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے سئے صحابیاں روایت کتا اور دگہ صحابیاں ہوں، ادا سئے صحابی امام صاحبہ آورتا۔ تو اولی صحابی عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ۔ عبداللہ بن عمرو بن عاص اے ہما عظیمیں صحابی ایں کہ فقہائے صحابیاں توکا گونیں گو، فقہائے صحابیاں گونیں۔ اور اے صحابی ءَ نبی صلی اللہ علیہ وسلم ءَ چہ حدیث 700 حدیث، 700 حدیث واجہ عبداللہ بن عمرو بن عاص اے روایت کن چہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم۔ اور اشان تہا چیزے متفق علیہ کہ آ 82 حدیث، ہپت حدیث، ہپت حدیث متفق علیہ، یعنی صحیح بخاری، صحیح مسلم حدیث۔ اور اشان تہا 82 صحیح مسلم حدیث، صحیح بخاری ایوکو حدیث اور 20 صحیح مسلم حدیث۔ تو اے عظیم صحابی نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث ہوں بیان کنوکے۔ سکیں سخییں صحابی بیتا، سخاوت باز کتا، مالداری ہم بیتا۔ اور اے ہما صحابی ایں کہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشی کہ من اور اشی درمیان بزاں گیشتر من نبی صلی اللہ علیہ وسلم حدیث یاد کتگاں، من گوستگاں درستاں، الا عبداللہ بن عمرو بن عاص، پرچی کہ آئی حدیث واجہ نبشتہ کتگاں۔ تو چدا چہ معلوم بی کہ نبی صلی اللہ علیہ وسلم دورہ حدیث ہم نبشتہ بیتگاں، نبشتہ ہم بیتگاں و یادش ہم کتا۔ اور اے صحابیہ یک کتاب تا، کتاب الصادقہ، یعنی اودا حدیث نبی صلی اللہ علیہ وسلم اے واجہ نبشتہ کتگاں۔ تو اے عظیم صحابی بیتا، سکیں عبادت گزارے بیتا۔ ہما حدیث معروف مشہور ایں، شما زانتے کہ اشی جنیں آدما نبی صلی اللہ علیہ وسلم کرا شو شکایت کو کہ واجہ اے شپا سجینا عبادت کن، ہما حقے کہ ہستے آ حق دیگ نبی۔ تو نبی صلی اللہ علیہ وسلم پدا گوشت کہ تئی جان سرا، تئی جند سرا تئی حق ہستیں اور تئی چکانی ہوں حق ہستیں۔ چہ دین اسلام ایک شمے یک دین عظیم ایں کہ آئی توکا ہر کسی حق داتا۔ تو اگر جنین گرے آئی حق ہستیں، چکانی حق ہستیں، اور ہمیں پیما حتیٰ کہ جند نفس جان ہوں انسان سرا حق ہستیں۔ یعنی وتر مشقت تکلیفیہ دور مدن۔ اور یہ ہما صحابی ایں کہ اشیا یک برے شپیا پورے قرآن مجید ونت، ہلاس کو۔ پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ کم کنان کو ہپت روچا۔ واجہ صحابی گوشت ما گیشتر ونت کناں، ہپت روچا گیشتر انگا ہلاس کناں۔ اور صحابہ ان طریقہ، گیشتر صحابہ ان طریقہ ہمیں بیتا کہ آ ہپت روچا قرآن مجید ہلاس کتا۔ ہپت روچا آہانی طریقہ ہمیں حزب بیتا۔ درست صحابہ یعنی غالباً کہ آ ہپت روچا ضرور قرآن مجید ہلاس کتا۔ و پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ آخری گوشتی سئے روچ۔ اے گو ہنگا گیشتر واجہ من سئے روچا قرآن ہلاس کناں، ہنگا گیشتر کت کناں۔ تو واجہ گو کہ سئے روچ نچ چدو کمتر مردم قرآن گڑا نہ سمجھی۔ ہمے پیما روچگان بچارے، ہر وقت روچگ بیت۔ ہر وقت روچگ بی صحابی۔ نبی صلی اللہ علیہ وسلم پدا آخر گوشتے کہ ما، واجہ گوشت، ما ای سہ روچ بدار۔ ہمے ڈولا پدا آخری ءَ تاں اے حد ءَ آت کہ واجہ گوا شریں یک روچے روچگ بی، یک روچے دپ پچ بی، اور اے شرتریں روچگ ہمشے، یعنی نفلی روچگانی توکا تو چوکاں یک روچے دپ پچ، یک روچے روچگ بی۔ تو یعنی چہ معنی اش کہ اے صحابی ءِ سیرت ءَ ما شو بچاریں تو اے عظیمیں صحابی، عبادت گزارے، فقیہے اور حدیثانی روایت کنوکیں۔ دومی صحابی واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، آئی ءِ پشتا اے بارہ ما شو ونت کہ عبدالرحمن بن صخر واجہ نام ایں اور 5374 حدیث آئی ءِ پیسرا ما شمئے ونت، 300 حدیث آ متفق علیہ ہاں اور ہمے پیما۔ پدا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ، اے حدیث راوی سیمی آ کئیں؟ بی بی عائشہ رضی اللہ عنہا ام المؤمنین۔ مئے شمئے مومنانی مات ایں، نبی صلی اللہ علیہ وسلم ءِ جنین ایں، نبی صلی اللہ علیہ وسلم ءِ جنین ایں، اور نبی صلی اللہ علیہ وسلم ءِ پوریں جہان ءِ توکا درستاں چہ گیشتر دوستر بیتا بی بی عائشہ۔ مردیناں بی بی عائشہ پت بیتا اور جنیناں توکا گیشتر واجہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا دوست بیتا۔ اور بی بی سکیں فقیہے بیتا اور حدیثانی ہوں باز روایت کنوکیں۔ بی بی ءِ روایت کتگیں حدیث کہ بی بی ءَ روایت کتگ آ 2210، 2210 حدیث چہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ بی بی بیان کن۔ 174 حدیث آ صحیح بخاری، صحیح مسلم ءَ آورتگاں۔ اور ہمے پیما 54 حدیث ایوکا صحیح بخاری آورتا، 69 حدیث ایوکا صحیح مسلم آورتا۔ اے ہما بی بی ایں کہ جبریل امین اتک اور آئی پوٹو چہ اللہ رب العالمین راہ داتگا، پوٹو راہ داتگا اور واجہ گوشتے اے تئی جنین ایں دنیا و آخرتا۔ تو فضیلت باز ہم بی بی اے۔ اور بعض علماء گوشی کہ سجیں جنینان توکا بی بی افضل تریں، اور بعض علماء گوشی بی بی خدیجہ۔ تو اے عظیمیں صحابیات اندرو صحابیاں۔ تو اے حدیث نیمگا کائیں، اے درو گوشاں کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت، ویل للاعقاب من النار۔ بلوچی ءَ چہ دوزہ ءِ آس انت پہ شیلانچکان و کپیگاں، بزاں ہما کہ ہشک انت، ہما کہ ہشک انت۔ تو ادا ویل یعنی ہلاکت، تباہی، ہما مردماں واسطہ، ہما نمازی و دزماز گروک واسطہ کہ للاعقاب من النار، آئی ءِ شیلانچک نہ بلکہ آئی ءِ پنزاں، پاد پنزاں، آئی واسطہ جہنم ءِ آس ایں۔ اے کئی واسطہ ایں؟ اے ہمائیں کہ دزماز گی اور دزماز ءَ اشتاپ کاں وتی پادا شر نسودی۔ پادے پشتا ہشک بی، اے پادے پنز ہشک بی، یا ہر جاگہ، یا ہر جاگہ ہشک بی۔ اصل ادا یک قصہ ئے استیں، چمو است نبی صلی اللہ علیہ وسلم پادان پنزانی نام گے، وگرنہ دزماز سجیں اعضایاں اگاں یکے شر نشودی ہشک کاں فرضیں جاگہاں، تو آئی واسطہ اے تباہی و ویل ایں۔ تو قصہ اے ڈولا ایں کہ واجہ عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ گوشی، ما سفرے آتیں، واجہ پشتا پش کپتگا۔ گڑا ما آخری نماز ٹائم، آخری وقت بی، یعنی گوزگا نماز ٹائم آگوانی ہلاس ایں۔ ما انتظار کو واجہ باز کہ نماز کہت، نماز دا مارا، ما انتظار کو۔ گڑا آخری یا ما چارے واجہ نے دیر کت، گڑا ما درستاں جلدی جلدی دزماز گے کہ نماز ٹائم مرو، نماز ٹائم ہلاس مبی۔ گڑا ما جلدی کہ دزماز گے، ہمے اشتاپی ءَ لہتی ءِ پادانی پنز کہ استیں آ پشتا، چونکہ آ ادا کمکے جہلگیں، ادا مردم احتیاط مکاں ہشک بی، تو ادا ہشک بی۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے ٹیم آتک اور واجہ دیت، واجہ دیت کہ پادانی پنز ہشکاں۔ چمو واسطہ واجہ گوشت کہ ویل للاعقاب من النار، ہمائی کہ پاد پنز ہشکاں، آئی واسطہ جہنم ءِ آسیں، نعوذ باللہ۔ تو اے حدیث یعنی پاکی بیان ایں۔ اولاً اے حدیث ءَ مارا ہمے معلوم بی کہ انسان شری سرا دزماز بگی، انسان شری سرا دزماز بگی، و خاصتاً ننی زمستانا، خاصتاً ننی زمستانا، پرچی کہ بازیں مردم اشتاپی دزماز گی، بلے تو گندے دستان اے سروشک کامل شودگی آں، اے داں چدا شودی۔ لہتے آستیگ تنگ کاں، انگو چستش نہ کاں، تا ادا شودتے۔ اے درو ہمے وعید توکا گون انگو۔ اے مردم واسطہ تباہی ہلاکت ہیں۔ پرچی شیچ دزماز نبی۔ وقتی کہ دزماز نبی، بزاں آئی نماز نبیت۔ آئی نماز نبیت۔ تو یعنی ادا سستی کنگ نہ لوٹی۔ تو اولاً چدا معلوم بی کہ مردم اسباغ الوضو یعنی شری سرا دزماز بگیت اور ہما ڈولا کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا۔ دومی ادا معلوم بی کہ مردم دزماز گرگا سستی مکن۔ دزماز گرگا سستی مکن، پرچی کہ دزماز گرگا سستی کنے، کاہلی کنے، شری سرا دزماز نہ گرے، گڑا اشیا چہ تئی نماز نہ بیت۔ اور سیمی ہمشیں کہ ادا معلوم بی کہ مردم دزماز احکام بسکی بایدیں، دزماز احکام بسکی۔ تو ادا صحابیاں بچارے، حالانکہ آہاں قصداً چو نہ کو، آہاں پہ بے حیالی یا پہ نادانی آہانی پادان پیس ہشک بیتاں، بلے پدا ہم واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت کہ اشان واسطہ ویلے۔ تو چدا معلوم بی کہ مردم دزماز احکام، نماز احکام ما کہ ضروریاں، آہاں بسکی۔ اور یہ حدیث ای ہم معلوم بی کہ سجیں اعضا ہرچی کہ فرض کتگاں اللہ تعالی دزماز ءَ، انشاءاللہ یہ دیما دزماز درستیں طریقہ کہتے ہیں آستہ آستہ، تو آہاں شری سرا پورا کامل شودگی۔ اور یہ حدیث معلوم بی کہ پادانی شودگ ہم ضروری ہیں، پادانی شودگ ہم ضروری ہیں، بخلاف یک گروہ کہ ہستیں آ شیعہ وغیرہ، آ پاداں چے کناں؟ آ نہ شودنتے، پاداں نہ شوداں۔ تو ادا یہ حدیث یعنی صریح صاف ہیں کہ یا وقتے کہ کموکے پادے پش کپتا آئی واسطہ جہنم آس ہیں، آ پادن جندا کہ نہ شودی گڑا آئی عقوبت گیشتریں، آئی عقوبت گیشتریں۔ چدا چہ معلوم بی کہ پادن شودگ لازمی، پادن شودگ لازمی اور اشی سرا اجماع علماء اتفاق ہیں۔ تو ادا چہ اے ہم معلوم بی کہ وضو کہ استیں آ نماز واسطہ شرط ہیں، نماز واسطہ اے آ ضروری ہیں۔ اور دگہ بازیں مسائل ہستن کہ وقت کمی ہے، انشاءاللہ ما شا مختصر کنے ہمیں ڈولا۔ دیم حدیث آ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث ہے، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، اذا توضأ احدکم فلیجعل فی انفہ ماء۔ ادا واجہ ابو ہریرہ گوشی اور آئی حالت سیرت پیسرا گوست، فرمائنے کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، اذا توضأ احدکم فلیجعل فی انفہ ماء۔ وقتی کہ شما دزماز گرے تو پیسرے حدیث معلوم بی کہ شر دزماز گی۔ نو ادا واجہ گوشگائیں خاص کر وقتی کہ شما دزماز گرے، فلیجعل فی انفہ ماء، وتی پونزا آپ مان بکن۔ دزماز وہدا پونزا وتیگا آپ مان کنیت۔ ثم لینتثر، پدا آ یا چو ہنش کنے، پونزا آپ مان کنے اور پدا آیا ہنش کنیت۔ اے یک مسئلہ ادا بیان بی۔ ومن استجمر فلیوتر، اور دیما واجہ بیان کو ہر کس کہ استنجا کنت، استنجا، استجمار گوشاں، استنجا کن ڈوکے گوما۔ استنجا دو قسم ہیں، یکے آپ گوما، یکے ڈوکے گوما۔ ادا فرمائنت کہ ہر کس استنجا گیپت، دزمازا چہ پیسر، پیشاب کن، لانک بوج کن، استنجا گی، فلیوتر، گڑا استنجا اے ڈوکاں اشاں وتر بکن، یعنی تا۔ اشاں اے تا ببن ڈوک، بایدیں تا ببن۔ تا چنچکیں؟ یکے، یکے یا سئے یا پنچ ہمے ڈولا۔ تو آ ڈوک بایدیں تا ببن۔ وإذا استيقظ أحدكم من نومه فليغسل يديه قبل أن يدخلهما في الإناء ثلاثا۔ اور سیمی چیز واجہ نبی صلی اللہ علیہ وسلم یکیں حدیث توکا گوشت، یعنی اے مہمیں حکماں، اے مہمیں اہمیں احکاماں کہ شما مردم بایدیں مسلمان بزاں۔ وقتی کہ شما وابا پاد اتکے، وقتی وابا پاد اتکے، فلیغسل یدیہ، وتی دستاں بشودیت، دستاں بشودیت، پیسر کہ آئیا ہما درپا، ہما گلاسا کہ آپ مان دزماز گرگ واسطہ، یعنی آئی توکا مکن، دستاں وتیگاں پیسرا ڈنا بشودی، پیسرا دستا بشودی، رندا توکا چہ آ گلاس توکا، درپ توکا چہ آپ زیری اور پدا دستا پر ریچی تو وتی دیما و ایدگہ اعضایاں شودی تو دزماز گیپت۔ مانا اشیں کہ وقتی کہ شما واب پاد اتکے، گڑا درپا گلاسا دستا مان کنگا پیسر آہاں سئے رندا بشودے، ثلاثا، سئے رندا۔ فإن أحدكم لا يدري أين باتت يده۔ پرچی کہ مردم نزان کہ آ کہ استیں آئی دست شپا کجا شتا۔ آئی دست وابا بیتا، مردم نزان کجا کجا دست شتا، چمو دستاں سئے برا بشودی۔ تو ادا سئے چیز بیان بی، ادا سئے چیز بیان بی۔ اولی چیز ہمیں بیان بی کہ فليجعل في أنفه ماء، کہ آ وتی پونزا کہ استیں آپ مان بکن۔ اور دگہ لفظاں توکا اودا استیں کہ فليستنشق، پونزا شری سر آپ مان بکن، بمنخريه، یعنی دا اے ہڈا، اے ہڈا دا پونزا آپ مان بکن۔ اور اے پونزے آپ مان کنگے اشی واسطہ یعنی زانگی ایں کہ تاکید اتکا نبی صلی اللہ علیہ وسلم مردم شری سرا پونزا آپ مان بکن۔ الا کہ مردم روچگ بی۔ روچگ بی واجہ گو رمضانا، گڑا آئیا زیادہ آپاں برزا مبا، پرچی کہ آ پدا روان توکا روان، آئی چہ روچگ پرشی۔ چمو واسطہ بغیر رمضانا پونزا شری سرا آپ مان بکن۔ پونزا شری سرا آپ مان بکن۔ اور اشی حد چی ایں؟ تو بازیں مردم دزماز گرے ٹیمبا، مثلاً پونزا آپاں ادا چشکاں کمو، آ دنگا ہمدا پونزا ادا لگتگاں۔ توکا نہ روانا۔ توکا نہ رواں، گڑا اشی چہ دزماز نہ بی۔ باید آپ پونز توکا برو۔ توکا برو، کم از کم آئی اے جاگہ، آ ہڈ برزائیں، آئی مستحب ایں۔ مردم بروت ہمودا ہڈا برسا مستحب ایں۔ بلے اودا اگہ نہ رستہ، کم از کم اے پونز اے جاگہ، نرمیں جاگہ، ادا آپ توکا برواں۔ صرف ادا دپا آپ جنگا چہ اشیا بزاں پونزا آپ مان نہ کو اور اے حکم ادا نہ کو۔ ادا چہ ہچ پیسر بازیں حدیث ہستیں گلگل جنگ۔ گلگل جنگ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ روایت ہستیں، یعنی پیسرا گلگل جا مردم اور پدا کہ ہستیں آ پونزا آپ مان کن۔ تو گلگل جنگ ہم آ ہمے ڈولیں آئی طریقہ، گلگل جنگ توکا آپاں دپا کن اور آپاں سرینی۔ گلگل جنگ ہمشہ کہ آپاں دپا کن اور سرین دی۔ اے یعنی گلگل جنگ آئیے ادا بیت۔ اور پونزا آپ مان کنگ کم از کم شے کہ اے جاگہ آئیے پونزا تہا کہ استیں آپ بروتیں۔ دیما نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من استجمر فلیوتر۔ اچھا، اے دزماز تہا گلگل جنگ اور پونزا آپ مان کنگ، شی حکم چی؟ شی حکم چی؟ تو جمہور علماء کرا اوشن گلگل جنگ و پونزا آپ مان کنگ سنتیں۔ سنتیں۔ جمہور علماء کرا، یعنی گیشتر عالمان کرا، فقہانی اوشن کہ دزماز گرگ اور پونزا آپ مان کنگ سنتیں۔ معنی اشیں کہ اگر یکیا گلگل نہ جت، پونزا آپ مان نہ کو، اے دگہ آ فرض ادا کتاں، تو جمہور علماء کرا آئی دزماز بیت۔ آئی دزماز بی، پرچے کہ آئی یک سنتے کہ استیں پش گپتا۔ اور امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ حنبلی مذہبا آ ہمشیں کہ اے ضروری واجب، اے ضروری اور واجب۔ اگاں بے حال بی پرواہ نہیں، بلے اگاں یاد آئیں یلہ مکنے، اور اگاں یلہ کو تو گناہگار ہے، اگاں یلہ کو گناہگار ہے تو دزماز نبی۔ اے امام احمد رحمۃ اللہ علیہ مذہب ہمے ڈول ہے، بل جمہور کرا اے سنت ہے۔ اور ہر یکے وتی دلیل ہستاں کہ آ ادا، یعنی چونکہ ما مختصر وانن انشاءاللہ، دیما کو وقتی شما کتاب وانے، ادلہ وغیرہ در جدا ہستن تو کاینتے۔ سے دومی چیز ادا کہ بیان بی، من استجمر فلیوتر۔ مردم کہ استنجا کن، آ کہ استیں وتر یعنی تا ببن۔ استنجا یعنی ڈوک سرا۔ تو اولا ادا ہمشہ کہ چدا معلوم بی، اے لفظاں چہ معلوم بی کہ استنجا ڈوک سرا ہم بی۔ استنجا ڈوک سرا بی، یعنی ضروری نہیں کہ آپ استعمال بکن۔ بلے شرط ہمشہ کہ آ استنجا ہما ڈول کہ نبی صلی اللہ علیہ وسلم اور شریعت گوشتہ ہما ڈول بکنتے۔ آن توکا یک چیزے ہمشہ کہ علماء گوشن کہ آ سے ڈوک کم از کم ببن۔ سے ڈوک کم از کم بباں۔ چد کمترین آ گوشن تی استنجا نبیت۔ چد کمترین استنجا نبیت، پرچی کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ہما حدیث ہیں صحیح مسلم ءَ جدا سلمان فارسی ءِ کہ واجہ فرمائنت کہ کم سئے ڈوکا چہ کمتر استنجا مکن۔ ادا چمدا چہ علماء دلیل زیراں کہ سئے ڈوک کم از کم ببن۔ اور بعض علماء گوشن نہ، بلکیں وقتے کہ ہما دزماز نجاست درائگے ہما جاگہ وقتے کہ صاف بی، دو ڈوک تری ببن، پرواہ نیست، آئی استنجا بیتیں۔ بلے ادا چہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہمیں معلوم ہے کہ سئے ڈوک یعنی مردم لازم بزیرے۔ یا یک ڈوکے آئی سئے کر ببن۔ یک ڈوکے اگن بی، گڑا آئی سئے کرن تو استعمال کنے۔ دومی ہمشی کہ صفا ببی۔ دومی ہمشی کہ صفا ببی، اے ضروری ہے۔ یعنی اگر سئے ڈوک اگر صفا نہ بیت، چار ڈوکے بکن، صفائی کن۔ یعنی لازم مخرج کہ ہستیں ہما پلیتی جاگہ کہ در کہتے ہیں پیشاپ لنگ بوجے، آ صاف ببی۔ اے ضروری ہے۔ اگر صاف نہ ہے تو سئے ڈوک دے چار ڈوکے بکن، صاف ببی۔ چار ڈوک صاف نہ بی، پنچے کن۔ نو چار ڈوک اگر تو استعمال کو صاف بی، یکے پنچے بکن، تاکہ ہمیں نبی صلی اللہ علیہ وسلم حدیث سر عمل بی کہ وتر، استنجا وتر سرا بی، استنجا وتر یعنی تا ببی۔ ادا ای یعنی مسئلہ انت۔ ادا ہمیں معلوم ہے کہ بغیر آپا یعنی استنجا کنگ اور ہرچی کہ ڈوک حکم ہے، پڑویں یا کہ دگہ مثلاً دگہ رومالے، پچے، گدے یا ہمیں ٹشو پیپر وغیرہ ہرچی درو اے جاگہ کہ استیں استعمال بیت کناں۔ اور دگہ علماء یک چیزے ہم بیان کناں، آ گوشن کہ شرط ہمشیں کہ ہما جاگہ کہ یعنی پلیتی در کیتیں، اے پلیتی زیادہ اے دیم آ دیما مبیت، مگوزی۔ وقتی کہ زیادہ پادا مثلاً اے دیم آ دیما لگی پلیتی، گڑا آ ڈوکا چہ صفا نہ بی۔ آ گوشن استنجا یعنی تے ہما وقت بی، ہما وقتا کہ ہما جاگہ جندا کہ استیں پلیتی بی و پدا صاف ببی۔ اے دومی مسئلہ ہے۔ سیمی مسئلہ، وإذا استيقظ أحدكم من نومه فليغسل يديه۔ وقتی کہ وابا پاد کائے، گڑا وتی دستاں بشودیت پیسرا کہ درپ دارگا۔ مرچاں وا الحمدللہ مئے علاقہ ءَ مثلاً شاور ہستاں، نل ہستاں، دستاں ما توکا را نہ دیں، بلے وہداں چے بیتگ، بالٹی بیتگاں، زلہ بیتگاں، ہمے چیز بیتگاں، گڑا آپش چمودا دست زرتگے۔ نو واجہ فرمائنت کہ دست، وقتی کہ وابا پاد کائے، گڑا دستاں سئے رندا بشودی۔ ادا اولا یک چیزے ہمیں معلوم بی کہ دستانی شودگ، وابا چہ پاد کائے، دستاں بشودی مردم چچو رندا؟ سئے رندا۔ تو اے یک مسئلہ ہے۔ دومی مسئلہ دشن کہ وقتی کہ اگاں وابا پاد نیتکا، ہنچو دستاں شودگ، اے مستحب ہے۔ اور ادا نبی صلی اللہ علیہ وسلم وابا کہ پاد کے، ادا علماء گوشن کہ ادا بزاں واجب ہے۔ ادا واجب ہے تو دستاں بشود وابا چہ اگاں پاد کے۔ تو من نومه اے عام ہے۔ کجام وابا پاد کے؟ بعض علماء گوشی سجیں وابا۔ یعنی شپا واب بے شر، اگر روچا ہوں واب کپتے شر، تو پاد کائے دستاں تاکید ہیں کہ آئیا دستاں آپا درپ مجا، دست مجا، لوہیگا دست مجا۔ وقتی کہ آ دزماز گرگا، یعنی آپاں دست نہ جاں، تو ایدگہ آپاں ہوں تک دست مجاں۔ ایدگہ آپاں ہوں بایدیں دست مجاں، پرچی کہ ادا ہما علت ہست کہ مردم نزان دست کجا بیتا۔ تو اشیا چہ چو مبی کہ آدگہ آپ ہمے ڈولا، یعنی سلباں، یا درستاں اشتوکا حکم گوننگو۔ تو چونائی دستانی شودگ، دستانی مچ شودگ، یدہ، بل یدیہ یعنی دستاں شودگ، دستاں شودگ دا کجا شودگی؟ ادا دستاں چہ مچاں شودگی، مراد ادا چہ مچاں شودگی، یعنی دزمازش پیسر گپیں، دزماز شروع گپیں۔ تو اے دزمازان مچ شودگ عام طورا اے چی مستحب ہیں، سنت ہے، مستحب ہیں۔ یعنی اگر یک دست نششتاں شروع سئے برا، اور ہنچو دا گول گول جا پونزہ ماں کو، آئی دزماز بی، آئی دزماز بیتے۔ بلے ایشی شودگ وقتی خاصتاً وابا پاد کائے، اے کہ استیں گیشتر مہم ہے اور اہمتریں، نبی صلی اللہ علیہ وسلم ایشی تاکید کتا۔ دیمے حدیث اور آخری حدیث ہیں، واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث ہیں، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال: لا يبولن أحدكم في الماء الدائم الذي لا يجري ثم يغتسل منه، ثم يغتسل منه۔ ادا واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث۔ واجہ ابو ہریرہ مشروگا کہ ہما راوی ہیں کہ آ درستیں صحابیاں چہ گیشتر حدیث بیان کا۔ ادا ما شو بچارے کہ چنچو حدیثاں گیشتر آیگایاں کئی؟ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیثاں۔ تو ادا واجہ گوشت، لا يبولن أحدكم في الماء الدائم الذي لا يجري ثم يغتسل منه۔ واجہ ابو ہریرہ گوشی، واجہ صلی اللہ علیہ وسلم گوشتگ، شما کسے ہچبر اوشتاتگیں آپا کہ نہ تچیت، ہما آپ کہ لا تجری یعنی نہ تچی، اوشتاتا پیشاب مکنت۔ چہ شما کس پیشاب مکن۔ ثم يغتسل منه، و پدا چہ ہمے آپا جان مشودیت۔ پدا چہ ہمے آپا جان مشودیت۔ تو ادا اے حدیث امام صاحب ادا آورتا کہ آپانی حکم بارہ، چونکہ ما پاکی دزماز گریں، آپاں چہ گریں۔ نو ہنچیں آپ ہستیں کہ آ اوشتاتگیں آپاں، مئے ملکا روئے مثلاً، ہنچیں آپاں کہ اوشتاتگاں، ہور بتا، جاگے کنڈے آپ اوشتاتا، یا کمکے گورمے آپ اوشتاتا، یا کہ چمگے آپ اوشتاتا، یا کہ ہمے مسبحاں، ہمے جان شودگ جاگاں، ادا مثلاً اے حوضاں، اے آپ اوشتاتگاں۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم مارا یک ادب عظیم بیان کنگا ایں، اے اسلام ادب۔ آ ہمشے کہ انسان اوشتاتگیں آپا پیشاب مکن۔ اوشتاتگیں آپا پیشاب مکن۔ تو ادا واجہ گو لا یبولن، پیشاب مکن۔ لانک بوج بکن۔ لانک بوج گنتریں۔ ہاں، لانک بوج گنتریں نا۔ تو معنی اشیں کہ لانک بوج ہم مکن، جائز نہ ایں۔ بخلاف امام ظاہری ہے کہ آ مثلاً چمے حدیث ءَ گوشن کہ پیشاب و خیر شر نہ، بل لانک بوج پروا نہ ایں۔ لانک بوج یعنی پروا نہ ایں۔ تو حالانکہ حدیث یعنی علت ہمشی کہ آ چے خراب با، انچو کہ اللہ تعالی قرآن مجید ءَ چے گوشی کہ مات پتاں چے گوشی، لا تقل لهما اف، مات پتاں اف مگوش۔ تو اف گوشگ ناجائز ایں۔ تو مات پتاں جنگ، جنگ ءَ گڑا بزاں پروا نہ ایں۔ پرچہ کہ اودا ادا قرآن ءَ لفظ نیست، اف مگوشتگی بس نا، چو نہ ایں، بلکہ جنگ گنتر ایں، جنگ گنتر ایں۔ تو ہمے ڈول ادا۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ پیشاب مکن، یعنی پیشاب و لانک بوج دوئیں چیزاں گون ایں۔ فی الماء الدائم الذي لا يجري، ہما آپ کہ آ نہ تچی، ہما آپ کہ نہ تچیت۔ اگاں مثلاً مزنیں آپے کہ تچگا ایں، کورے، دریائے، تو ادا پیشاب کنگا پروا نی، ادا پیشاب کنگا یعنی پروا نیست۔ باید مردم ببچی، بلے یعنی حرج نی، پروا نی۔ اچھا، ادا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ثم یغتسل منه، پدا ہمے آپا غسل کن۔ ادا اے حدیث باز، باز معنی ہے۔ یکے ہمشیں کہ آپا پیشاب مکن، ثم یغتسل منه، یعنی پدا غسل مکن، اوشتاتگیں آپا غسل مکن۔ لہتے گوشی کہ ادا یعنی آپا پیشاب مکن و غسل مکن، پیشاب کہ تو وقتی کو نی غسل مکن۔ سمجھے نا؟ یک معنی ہمشیں۔ یک معنی ہمشیں کہ دوئیں چیز کنگی نا، غسل ہم کنگی نا ترا۔ اور یہ کجام غسلیں؟ ادا نبی صلی اللہ علیہ وسلم ادا نام نہ گے کجام غسلیں، بلے دگہ روایتاں بازیں ہستیں کہ جنوباً۔ وقتی کہ جنوب بی، یعنی ہما کہ ضروری غسل آئی گوشاں، وقتی کہ جنوب بیت، نی مردم اوشتاتگیں آپا کہ ہستیں آ غسل مکن، اوشتاتگیں آپا غسل مکن۔ و بعضی علماء گوشی کہ چونکہ ادا جنوب لفظ نیتکا، اوشتاتگیں آپا جان ہم مشودی، آئی تہا جان مشودی، آئی تہا جان مشودی۔ پرچہ کہ اشی بازیں دگہ مسائل کاینتیں، مرچی یعنی تو جان شودے، دگہ یکی کے جان شودے، دگہ یکی کے جان شودے، اے آپ سل بی، اے آپ چے بی؟ اے آپ سل بی۔ ممکن ہے آ راہگوزے کہ ہمیں آپا ورگا استعمال کن، ممکن ہے دگہ چیزے واسطہ استعمال کن، ممکن ہے بیماری چیزے یکے دومی ءَ بگپتیں۔ تو چموست بعضی علماء گوشی ادا یعنی ادا عام ہے، اوشتاتگیں آپ باید مردم جان مشودی، چمودا آپ بزیری، چمودا آپ بزیری۔ تو اے حدیث ءَ ہمے ڈولا مارا شمارا کہ استیں بازیں مسائل معلوم بی۔ یکے ہمشے کہ اوشتاتگیں آپا پیشاب کنگ، اے جائز نہیں۔ اور دومی، ادا اگاں یکے پیشاب کت اوشتاتگیں آپا، نی مسئلہ چطور ہیں؟ اے آپ چطور ہیں؟ پلیتاں، پاک باں؟ یا یکے اگاں جنوب ہیں، آیا اوشتاتگیں آپا جان ششت، آیا اے آپ پلیت ہیں یا پاک ہیں، اے چطور ہیں؟ تو ادا آپ آپ دو قسم ایں۔ دا آپ دو قسم ایں، یکے و ہمشیں کہ آ جاری ایں، آ پیسر ما گوشت کہ آ تچگا ایں، دریا ایں، کور ایں، شیا پرواہ نیست ایں، بلے ہمیں اوشتاتگیں آپ گوشگاں۔ تو اوشتاتگیں آپ ء جان شودگ وقتی کہ بے اے آپانی حکم پد چی؟ اے آپانی حکم چی؟ اولاً ہمشے کہ آیا یکے اے آپ ء جان شودیت، جنوبے مردمے اوشتاتگیں آپ ء جان شودی، آیا جان شودگ بی یا نہ بی؟ آیا جان ششتے، آیا غسل جنابت آئی بیتا یا نہ بیتا؟ نماز ونت۔ تو علماء گوشن کہ آئی غسل جنابت بی، آئی غسل جنابت بیتیں۔ دومی ہمشے کہ ادا آپ اگاں پیشاب کو، اگاں پیشاب کو آپ پلیت بی یا نہ؟ چمو است ادا امام صاحب ای حدیث آورتا۔ تو آپ حکم ہمشے کہ آپ، لہتے حکم ہمشے کہ آپ اگاں ہمیں پیشاب وجہ چے، لانکبوج وجہ چے، آپ ای سئے چیز بدل بی، یکے شنتو کا بدل بی، آپ پلیتیں۔ بالاجماع اتفاق۔ مثلاً آیا بو کو، آپ کسانے تو ات کے چارے، چارے پیشاب بو ہیں۔ یکے پیشاب کتا، چاہے پیشاب کسانے نے، مزنے نے، ہر کسی۔ نی آپ اگاں بو کت، معنی اشے کہ آپ پلیتیں۔ دزماز گرگ شے جائز نہیں اور یا پلیتیں، شے مردم پاک نہ بی اور جان شودگ ہوں پاک نہ بی۔ اور دومی ہمشیں کہ آئی تام کو، تام بدل بی، ہمیں آپ تام بدل بی، پیشاب لانکبوج تام کنگائیں۔ سیمی ہمشیں کہ بو کنگائیں یا تام بیت یا کہ سیمی ہاں، رنگے۔ سیمی ہمشی کہ رنگ بدل بی، پیشاب رنگے۔ تو اشیا چے اگاں اے چیز بدل بتا آپ، آپ چاہے بازاں، چاہے کمیں، آیا دزما ناپاکیں آپ۔ چاہے بازیں آپ، چاہے کمیں۔ چاہے گونڈے کانگی، چاہے بلاہیں انچکے حوضے، یعنی مسبحے۔ بلے آپ رنگ، بو، تام، اے بدل بتاں پلیتی وجہ، گڑا آ آپ ناپاک ایں۔ آ آپ ناپاک، اشتگا ہچ اختلاف نیست۔ علماء اجماع ایں۔ دومی ہمشے کہ اے آپ تو اے چیز بدل نہ ہاں۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں، اگرچہ حدیث بالاتفاق ضعیف ایں۔ الا ما غیر لونه، تغیر لونه او ريحه او طعمه، اے حدیث یعنی بالاتفاق ضعیف ایں۔ بلے پدا عجیب ہمشی کہ بالاجماع علماء شن سر عمل ایں۔ ہمیں حدیث ضعیف ایں، بلے آئی بالاجماع، یعنی اجماع ما زیریں۔ اجماع ہمیں چیز سرا عمل ایں۔ اگر رنگ، بو، تام کہ استیں بدل بیت، آ آپ پلیتیں۔ بلے ایشاں اے چیز بدل نہ ہاں۔ ادا اے چیز، اے آپ بدل نہ ہاں۔ نو ادا علماء نے پدا اختلاف ایں کہ آپ مقدار، لہتے گوشی آپ مقدار چارگ بی۔ آپ مقدار چارگ بی، اگہ آپ قلتین، دو قلہ رستا، قلتین، دو قلہ، آئی اندازہ مرچیگیں حسابا اگشاں 1 میٹرے، یعنی چپیں چاگردا، اے نیمگا میٹر، اے دیما میٹرے، اے میٹرے، اے اندازہ ایں، یعنی اگاں آپ پر بیت، اے اشیا گوشاں اے آپ، یعنی قلتین ایں۔ نو ہمیں اندازہ آپ آ گوشاں بیت، علماء گوشاں، اور اشیا چہ گیشتر بیت، اشیا چہ گیشتر بیت، یا پنچ مشک حسابا، بلوچی حساب کنے اگاں، یعنی پنچ مشک حسابا۔ تو اے اندازہ آپ بیت، اور اگاں یکے پیشاب کو، رنگ و بو تام ہچ بدل نہ ایں، بلے پیشاب کو آئی تہا، اور آپ ہمیں اندازہ ایں، آپ ہمیں اندازہ ایں، یا کہ چہ دو گیشتریں، گڑا آپ پلیت نہ ایں، گڑا آپ پلیت نہ ایں۔ پرچی کہ ہما حدیث ءَ چہ دلیل زیراں قلتین ایں، اور اے حدیث ہم ضعیف ایں، اے حدیث ہم ضعیف ایں گیشتر علماء کرا۔ بلے عمل اس طرح ہستیں۔ جمہور علماء عمل ہمیں ڈولا۔ اچھا، بعضی علماء گوشی نہ، ادا قلتین چارگ نبی، آپ یعنی حد چارگ نبی، بلکہ آپ بو تام ہمیں چیزا چاریں۔ حتیٰ کہ قلتین اگاں کمتریں، اگاں قلتین پنچ مشکا کمتریں، یا کم آپیں، بلے آئی آپ اگاں یکے پیشاب کت یا کہ پلیتی کاپ، گڑا آ آپ کہ استیں، آ پلیت نہ ایں۔ آ پلیت داں اے سئیں وصف آئی بدل بتا پلیت ایں۔ توری بلے کم کہ قلتین چہ کمتریں۔ تو اے حدیث امام صاحب ادا آورتا، ہمیں چیزیں مارا سمجھائینگا۔ یعنی مختصر ہمشیں کہ مردم اے اسلام آداباں۔ اسلام مارا بازیں آداب سکارینتا۔ لانک بوجے، پیشاپے، مثلاً اللہ نبی صلی اللہ علیہ وسلم چے گوشت کہ ہما جاگہ کہ راہ ایں، اودا پیشاب مردم مکن، راہ سرا پیشاب مکن، درچکے ساہگے دارے، آئی چیرا مردم پیشاب مکن۔ سمجھے نا؟ ہما جاگہ کہ آپ مہلوک وا کانیگی گورمے ہما ادا آپ پر کن زیری، ادا پیشاب مکن۔ تو ہمے ڈولا اے وڑیں جاگہاں پیشاب مکن کہ آ آپ آئی توکا پیشاب مکن، پرچی کہ اشیا ضرر، نقصان وغیرہ ہستیں و پلیتی وغیرہ، اے درو چیز کایاں۔ اے اسلام ءِ آداب و احکاماں۔ اور اش توکا اے چیزوں کہتے یک پیشاب نہ کن، آیا وسخیں نجاست آئی توکا دور بدا؟ اناں۔ مثلاً وا پیشاب نہ کن، بلے چک پیشاب ہم دور دا۔ سمجھے نا؟ حفاظاں دور داں، چیاں دور داں؟ نہ، آپ کہ اوشتاتا، باید اے آپا مردم احتیاط بکن اور اشیا بسنبھالے۔ اللہ تعالی دعا ایں کہ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وسلم۔